اکبر ودی ڳولیندی آں۔ بی بی آہدے اکبر ڳولیندی ایں؟ عالیہ دے بوہے دو آئن، ہݨے ݙٹھی آندی آں، عالیہ دی جھولی آئی۔ تیرے اکبر بھرا دا سارا، کہیں ویلے سڄوں ݙاڑھی چمدی آئی، کہیں ویلے کھٻوں چمدی آئی۔ آہدی آئی سوہݨی لتھی اے، بد نظراں توں محفوظ رہویں۔ شرم آندی ہے، ہائے کردے۔ پھپھی دے دروازے دے سامݨے آ ٻیٹھی ہے، انج ٻیٹھی جیویں نمازی تشہد تے ٻہندے۔ کیا ݙٹھے؟ عالیہ دی جھولی آئی، اکبر دا سر آ، حق بݨدا ہئی اکبر کوں سݙے ہا۔ اکبر کوں نئیں سی سݙا، مٹی تے ٻہہ کے آہدے پھپھی، ایں سوہݨے کوں بھیڄ۔ آباد رہیں، آباد رہیں۔ بی بی آہدے تیݙا کجھ نئیں لڳدا؟ آہدے لڳدا بھرا اے، تریجھا ݙیہاڑا اے۔ ایندے سامݨے آندی آں، میݙا بھرا میں ݙو کنڈ کر کے ٹردا اے۔ اللہ ڄاݨے بھیݨ نال کیوں ناراض اے۔ آباد رہو یار، جیڑھے حیران ٻیٹھے ہن، کوئی منت نئیں۔ اللہ اکبر۔ بی بی آہدی اکبر بھیݨ پئی سݙیندی اے۔ شبیر لڈاݨی لاندا جلدی دے نال اٹھائے بھیݨ دے کول ہے۔ اکبر نے اپݨی ٻانہہ بھیݨ دے ڳل پائی ہے، بھیݨ اپݨی ٻانہہ اکبر دی کمر اچ پائی ہے۔ اکبر دیاں ہنجوں لڑھین، کیویں آئی ایں؟ بھیݨ ݙسائے، بابا وطن چھڑیندا پیا ہے، ہر کہیں دا ناں لکھائے، میݙا ناں نئیں لکھایا۔ آہدے تیݙی جوانی دی قسم ہے، تیں ٹر ونڄݨا ہے، میں مر ونڄݨا ہے۔ میری سفارش کر چا، بابا گھدیج لے۔ جیندا رہے، جیندا رہے۔ مجلس اچ حاضر بھائے۔ الحمدللہ، الحمدللہ۔ اکبر آہدے ویندا، منے نہ منے، بادشاہ جو ہویا، میݙو ݙکھائے۔ اڳوں اکبر آندا ٹردا ہے، نال بھیݨ آندی ٹردی ہے، میݙو ݙیکھیں۔ چار قدم چاوے ہا، بھیݨ ہتھ ٻنھے ہا، میݙو ݙیکھ میں بھیݨ ہاں، سفارش کریں، بابا نال گھدیج لے۔ آہدے ویندا، منے نہ منے، ماں آباد رہے، الحمدللہ۔ تیرے کلیجے اچ درد نہ ہووے ہا تاں نہ آویں ہا۔ اتھاں اے جتھاں غریب بابا ٻیٹھا، اکبر مٹی تے ٻہہ ڳئے۔ سید آہدے میݙو ݙیکھ تیݙا غریب پیو آں۔ اکبر قدماں دو ݙیہدا ہے، سید آہدے میݙو ݙیکھ وطن چھڑیندا پیاں۔ پیو دے قدماں تے چڑھے، بابا وطن جو چھڑیندا ہے، بھیݨیں کتنیاں نال۔ سید آہدے میݙیاں ساریاں۔ رو کے اکبر ٻیٹھا تے اے مالک پور مسافراں دا، شالا ہووی بخت زیادہ جے حکم کرے۔ یار او امیر ہے، جیندی ہائے نہیں تھئی۔ ساتھ ݙیویں، میں کن ہتھ نہ بن نوکر آں، میں تیݙا نوکر آں، جے حکم ݙیویں، ہک عرض کراں، ایویں دل اکبر دا آہدا، جیڑھے بھیݨیں دے بھرا سر چوائے، پیو دے قدماں تے چڑھے، رو کے اکبر ٻیٹھا تے تیݙیاں ترئیے بھیݨاں پیاں نال ویندیاں، تے قصور کیڑھا ہے دکھیاں دا، میݙا دل آہدے۔ حق ادا کیتئی، کجھ بندے رہ ڳئے۔ میں واسطے کیویں ݙیواں، پڑھݨا ہی ہے، میں کائنات قربان کر ݙیواں۔ میں تیݙے کلیجے دا اندازہ کرینداں جو کتنا تیرے جگر اچ درد ہے۔ بھائی بشیر، اکبر دا ویݨ مکا ہے، اکبر دی بھیݨ تلیاں ٹیک کے اٹھی ہے، پیو دے اڳوں ہتھ ٻدھن، ہنجوں لڑھ پئی ہے، رو کے دھی کڑی آہدی ہے، ہوندیاں لکھ تکلیفاں۔